ووٹ ݙیوݨ آئے کھڑوں سئیں، ماشاءاللہ، رش ݙیکھو ساݙی پولنگ تے ہے، رش فل ہے پولنگ سٹیشن تے، ݙیہدے پیو، ماشاءاللہ۔ اساں اپݨی پرچی بݨوا گھنوں، پرچی بݨوا تے ول ݙیہدوں کیڑھے ایندے اچ بݨدے ساݙا سسٹم، ول اتھائیں ݙیوں۔ پرچی بݨوا گھدے سئیں، پرچی بݨوا تے ول انشاءاللہ ووٹ درج کریندوں۔ اے ݙٹھے وے پرچی بݨ ڳئی ہے، سلسلہ نمبر وی آ ڳئے ساݙا۔ بلاک نمبر وی آ ڳئے، سلسلہ نمبر وی آ ڳئے۔ رش ٻہوں زیادہ ہے، رش دی وجہ کول ݙیہدے پیوں کیا صورتحال بݨدی ہے، ول اوندے بعد انشاءاللہ ووٹ کاسٹ کریندوں۔ اٹھو پاکستان دی خاطر یار، نکلو پاکستان دی خاطر۔ اڄ گرمی وی ہے وے، تے باقی اللہ پاک کرم کریسی انشاءاللہ سارے پاکستان دے اتے اللہ پاک اپݨی خاص رحمت فرماوے۔ ووٹ ݙے گھنوں سئیں، ووٹ ݙے تے ول انشاءاللہ تہاݙے نال جڑدے ہیں۔ ووٹ کاسٹ کر گھدے سے سئیں، آؤ نکلو یار، پاکستان دی خاطر نکلو، ووٹ اپݨا ݙیو۔ اے ݙیکھو کاسٹ کیتی ویندوں ووٹ، ݙٹھے وے، ووٹ کاسٹ کیتی ویندوں، الحمدللہ ساݙا دل مطمئن ہے جتھاں ݙتی ویندوں۔ لیکن نکلو یار، تساں وی پاکستان دی خاطر نکلو، گھریں وچ نہ ٻہو، کیونکہ اڳلے 5 سال ساݙے واسطے اچھے گزرن، اللہ پاک جیڑھے حکمران ݙیوے اچھے ݙیوے۔ ٹھیک ہے سئیں، ݙیہدے پیو پچھوں پولنگ سٹیشن تے میں کھڑاں، ووٹ ݙے ݙتے سے۔ ٹھیک ہے، آؤ نکلو، ووٹ ݙیو پاکستان دی خاطر، اپݨی خاطر، اپݨے خاندان دی خاطر، اپݨے ٻچیں دی خاطر، اپݨے مستقبل دی خاطر۔ ٹھیک ہے سئیں۔ اڄ 8 فروری ہے، ووٹ کاسٹ تھیندے پن، اٹھو ووٹ ݙیوو، ووٹ دے رہے تہاݙا حق ہے، اپݨا حق رائے، اپݨا حق جیڑھا ہے تساں او اپݨا استعمال کرو صحیح معنی وچ۔ ٹھیک ہے، اساں ݙے آیوں سئیں ووٹ، تے اساں ووٹ ݙے تے آئے ٻیٹھوں گھر۔ بس ووٹ ݙے تے آؤ سدھا اپݨے گھریں اچ رہو۔ ٹھیک ہے سئیں، اللہ پاک جیکوں وی جتواوے ساݙے پاکستان کیتے او بہتریاں گھن تے آوے، ساݙے پاکستان اچ خوشحالیاں گھن تے آوے۔ یقین کرو 5 سال تھی ڳئن، کوئی سمجھ نہیں آندی پئی ساݙے ملک دی، کون حکمران ہن تے کون اقتدار اچ ہن تے کیا پوزیشن ہے تے کیا معاملات ہن۔ بس اللہ کرم کرے، دعا کرو۔ اساں تاں ݙیکھو خبراں لئی ٻیٹھوں سئیں، اساں ایویں سمجھو ووٹ ݙے تے ہݨ سکون اچ گھر ٻیٹھوں، ہݨ نماز ظہر پڑھدوں، نماز ظہر پڑھسوں، ول آ تے ول گھر۔ ووٹ ݙیو تے اپݨا سدھا گھر آؤ۔ پولنگ سٹیشن تے رکݨ دا کوئی فائدہ کینی۔ جیڑھی ساݙی ذمہ واری ہے، تساں اپݨی ذمہ واری پوری کر تے آؤ تے اپݨے گھر آ ونڄو، سکون نال اپݨے ٻالیں نال ٻہو۔ ٹھیک ہے سئیں، اللہ پاک تہاݙے ساریاں دا حامی و ناصر ہووے۔ ول میں جڑسوں کل۔ اے ولاگ جیڑھا اڄ 8 فروری والا ہے، اے وی میں ایویں سمجھو کل والے اچ ایڈیٹنگ کر ݙیساں سئیں۔ وسدے رہو، آباد رہو، خوش رہو۔ پاکستان زندہ باد، پاک آرمی زندہ باد۔ اللہ حافظ۔ ٹھیک ہے سئیں دوستو، ووٹ اساں تاں ݙے آیوں ہیں، آیوں ہݨ تھلی تے ٻیٹھوں اپݨے گھر دی، ٻال میݙے نال ہن، ݙٹھے وے۔ شالو کوں ݙیکھو، ارحم ٹیوشن دی تیاری کیتی کھڑے۔ ہنے دے مستقبل دی خاطر نکلو، گھر نہ ٻہو، پاکستان دی خاطر نکلو تے ووٹ ݙیو، اپݨے ضمیر دا ووٹ ݙیو، لازمی ݙیو۔ ووٹ ݙیوݨ دے دوران ایویں اکھیں بند کر تے ہک دفعہ سوچائے ضرور۔ ہاں، اڳوں 5 سال ہن وے۔ ہاں، ولا با 5 سال پورے ہن اڳوں۔ اللہ پاک اوہے ݙیوے جیڑھے ساݙے ملک پاکستان دے خیر خواہ ہوون۔ ٹھیک ہے سئیں، وسدے رہو، آباد رہو۔ شیخ صاحب ہی ݙے ہن۔ میں کہ سئیں ساکوں ݙسو کیں ݙیوݨے، اساں کوں تاں ککھ پتہ کائنا۔ پیلی پرچی پکڑا ݙتے نے، ہک ساوی تے ہک چٹی۔ اساں سئیں ݙے آیوں، ضمیر دا ووٹ ݙے آیوں۔ اے تہاکوں نوٹھا پولنگ سٹیشن وی ݙکھائے سے، تہاکوں اڄ سارا اے ݙٹھے وے، ہک ایں نشان لیندن، ہک ایݙوں لیندن وے پاسے تے۔ ہاں، شیخ صاحب تساں ݙے آیو ووٹ؟ ہاں، ووٹ سئیں ݙے آیوں اساں، سارا گھرانہ ساݙا ووٹ ݙے آئے۔ باقی اللہ پاک کرم کریسی انشاءاللہ۔ تے کل والے ولاگ نال ول دکانیں تے ݙیکھوں، جڑدوں، کیا صورتحال بݨدی ہے۔ شالو بڑی ہوگی جب ووٹ دے گی۔ السلام علیکم، کیسے ہو آپ؟ کیسے ہو آپ؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ اٹھو۔ اٹھو۔ پاکستان کی خاطر۔ پاکستان کی خاطر۔ نکلو۔ نکلو۔ پاکستان کی خاطر۔ پاکستان کی خاطر۔ ہماری خاطر۔ ہماری خاطر۔ شالو، کیا کہو گی عوام کو؟ اٹھو۔ اٹھو۔ بلا نکالو منہ سے۔ اٹھو۔ اٹھو۔ نکلو۔ نکلو باہر۔ پاکستان کی خاطر۔ پاکستان کی خاطر۔ اپنی خاطر۔ اپنی خاطر۔ اپنے بچوں کی خاطر۔ اپنے بچوں کی خاطر۔ ووٹ دو۔ ووٹ دو۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ ووٹ ݙے تے سئیں سکون نال آؤ، اپݨے اپݨے گھریں اچ ٻہو، ٹھیک ہے سئیں، تاکہ کوئی ایہو نہ تھیوے، کوئی بدمزگی نہ تھیوے کتھائیں وی۔ اپݨے پسندیدہ کینڈیڈیٹ کوں ووٹ ݙیو تے آرام نال آؤ، گھر ٻہو، سکون کرو۔ اطلاع ساکوں مل ویسی، تہاکوں مل ویسی، ساریں کوں مل ویسی، کون جیتیے، کون ہریے۔ اللہ پاک ساݙے پاکستان کوں ایماندار اچھے حکمران ݙیوے، جیڑھے پاکستان کوں خوشحال کر ونڄن، خوشحالی دی طرف گھن ونڄن۔ ٹھیک ہے سئیں، بہرحال نیوز تے ہر خبر آندی پئی ہے، آرام نال ݙیکھو ٻیٹھے گھر، اپݨے ٻالیں نال ٻہو۔ ٹھیک ہے سئیں، ول تاں اوویں کل پرسوں کول ول دکانیں تے۔ اڄ دی ݙیہاڑ ہے، اپݨا ووٹ ݙیو، اساں ووٹ ݙیوݨ ڳیوں تے ٻاہروں کھڑے ہن، انہیں ساکوں پرچی ݙے ݙتی ہے۔ اوندے اتے ساݙا سلسلہ نمبر ہا، اوندے اتے ساݙا ناں ہا، اوندے اتے ساݙی او جیڑھا ہوندے ایہو ہئی بھئی کتھاں ݙیوݨے۔ لیڈیز آلی سائیڈ تے بڑا رش ہئی تے باقی جیڑھی مردانہ پاسا ہا، ہوندے آلی سائیڈ تے رش کائنا ہئی۔ تے بس مسز دی وجہ کول میکوں ول تھوڑی لیٹ تھی ڳئی ہے۔ بس ووٹ ݙے تے سئیں اساں فوراً گھر دی طرف آیوں پئے سئیں۔ ٹھیک ہے سئیں، وسدے رہو، آباد رہو۔ چائے پیندے ہیں، چائے مسز صاحبہ چائے بݨیندے پئن، چائے میں پی گھناں، چائے پی تے انشاءاللہ ول تہاݙے نال جڑسوں ہݨ کل ہک نویں ٹاپک دے نال تے نویں دے نال۔ بس دعا کرائے۔ لیکن یار جیڑھے جیڑھے بھائی ایویں سمجھو ووٹ ݙتے نے، جیڑھے میݙی ویڈیو ݙیکھسن، ݙے ݙتے نے، جیندا جتھاں دل آکھے، کوئی زور زبردستی کائنی، جتھاں تہاݙا ضمیر مطمئن ہووے اتھائیں ووٹ ݙے ݙیوے۔ ٹھیک ہے سئیں، اللہ تہاݙا ساݙا ساریاں دا حامی و ناصر ہووے۔ پاکستان زندہ باد، زندہ باد۔ پاکستان زندہ باد، پاک فوج زندہ باد، پاک آرمی کوں وی سلوٹ ہے ساݙا سئیں۔ یقین کرو کہ بیچارے وردیاں پا تے ساݙی حفاظت واسطے ودن یار۔ اے مہمان ہن ہر علاقے دے، انہیں دا اچھا استقبال کرو، اچھا ریسپانس ݙیو، ول اے چلیے ویسن۔ جزاک اللہ سئیں، اللہ حافظ۔ الیکشن دے ݙینہہ سئیں ختم، پولنگ ختم، 5 وڄ چکے ہن، الیکشن دی پولنگ ہر شے ختم۔ اساں ٻاہروں نکلے ہیں، اساں کہ ٻاہروں دا ماحول، شہر کول آؤٹ اساں تھوڑا ٻاہر آئے ہیں۔ ایویں نرسری پودیاں آلی تے وزٹ کریندے کھڑے ہیں عارف تے میں۔ چلو اساں کہ تھوڑا یار ذہنی وی سکون حاصل کروں۔ ماشاءاللہ پودے شودے ݙیہدے ودوں نرسری تے، تے شہر کول اساں تھوڑا ٻاہر آئے ودے ہیں۔ باقی ݙیکھو سئیں اللہ پاک کیا اپݨا کرم کرے، کیا تھیندے۔ 9 وڄے آلے خبرنامے اچ کجھ پتہ لڳ ویسی، مزید ول کل پتہ چلسی کون جیتیے کون ہریے۔ باقی اللہ پاک کرم کریسی۔ مین روڈ تے کھڑے ہیں، تہاکوں پودے ݙکھیندے ہیں، نرسری عارف بھائی پودے ݙیہدا ودے۔ ہیکوں ڈھیر پتہ لڳدے، ساکوں کائنی لڳدا یار پودیاں دا پتہ۔ میں رکھی تاں کھڑاں گھر، لیکن بس ساکوں سمجھو پورا سورا پتہ لڳدے پودیاں دا۔ ٹھیک ہے سئیں دوستو، جڑیے رہو۔ میں تاں جتھاں جتھاں ویندا پیاں تہاݙے نال جڑدا پیاں، لیکن یار لائک فالو کینوے کریندے، ویڈیو نہیں وے ݙیہدے، اے تکلیف تھیندی ہے یار میکوں۔ حالانکہ میݙا چینل مونیٹائز ہے وے، الحمدللہ، الحمدللہ میݙا یوٹیوب چینل مونیٹائز ہے، لیکن یار ویڈیو لائک شیئر ضرور کیتا کرو۔ ٹھیک ہے سئیں، تہاݙیاں محبتاں، کمنٹ وی ضرور کر چھوڑیا کرو، تنقید، اصلاح جو تہاݙے دل اچ آوے۔ ٹھیک ہے سئیں، عارف صاحب ݙیہدا ودے سئیں نرسری تے۔ ݙٹھے وے پودے ماشاءاللہ، نرسری دا ماحول ہے سئیں، پودے ݙیہدے ودوں اساں۔ ذہنی ورزش وی ہے سئیں تے اکھیں دا سکون وی ہے گرینری کوں ݙیکھݨ۔ ماشاءاللہ۔ ہاں کاکا، ہے کوئی پسند؟ ݙیکھو سئیں ماشاءاللہ پودے ݙیکھو۔ عارف صاحب پودے ݙیہدے ودن، ہیکوں ڈھیر پتہ لڳدا وے، ساکوں کائنی لڳدا۔ چلو سئیں، ول ہیندے کول اڳوں ہک ٻی نرسری ہے، ول اتھاں وی ڄلدوں، ݙیہدوں اتھاں کیا صورت حال ہے۔ آ کاکا ڄلوں۔ چلو بھائی، چلو۔